علامہ اقبال سج کرخ نیرت تم نے اس بار حسابم رات بینی نغزیر ور حسابم رات بینی نغزیر از نگاہ مصطفیٰ پنہا بگی شوال اگر نبت من سبتن ساسن من چھوس یم ستت ساس یعنی امت اقبلا حساب تراوحق جنت اس واد شد کرمت مسند احمد کے حوال یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشارت بوزناون آئی یمی امت اک ستت ساس تراوحق اس بلا حساب و عذاب جنت اس پروردگارہ اضافہ کروس پروردگارہ اضافہ کروس دعا کر قبول پروردگار بشارت آئیز دن اخخت پانس سر بین ستن ستن ساسن اللہ اکبر یم ستت ساس ضرب ستت ساس کرزو ستت ساس ضرب ستت ساس یم کتیا گئی یم یمی امت اک بلا حساب ترائی جانت ذات ذل جلال حضرت اللہ عرشو علی گچکنا آز ایسی کمزورن تی مہرباد کرخنا استی تیمنی من شمار کرخنا سانی والدین تی تیمنی من شمار ونن والد بودن والد تیمنی من شمار آمین علامہ اقبال چھو دپن اگر نہ ب پنی عملی کن تیمن ستن ساسن مزخ مگر تیل کرزی میں اخ عنایت از نگاہ مصطفیٰ پنہا بگیر میون نام اعمال حائزن مینز دل کس قرارس میان چشمن ہندی شیجارس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو جرم آئیس یہ تو کرائم آئیس یہ تو کمزوری آئیس یہ تو نوتوانی آئیس یہ میون نوتوان نام اعمال حائزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام آباد کیوں کہ چیز دراؤ آخرت کس دو حس پیٹ تت کر فوصلہ آخرت اسمز پانے ذات ذل جلال حضرت اللہ جل شانہو جل ذکرہو